درود شریف پڑھ گھنسو۔ جیویں سݨدے ٻیٹھے وے، ایویں سݨسو تاں میں ہک شعر پڑھ تے اجازت منگساں۔ جے سݨسو تاں میں سݨیساں کجھ دیر۔ ساری رات لکھدوں یاد کر تے پردے تے، تساں ڳالھیں کرو وے تاں ہاں ݙکھدے۔ تھوڑا جیہا اڳی تے تھی ہوسو، جیڑھی جا خالی پئی ہے، تھوڑا تھوڑا اڳی تے تھی ہوسو، سݨݨ دا ماحول بݨیسو تاں کجھ میں سݨ پڑھساں۔ میں زیادہ دیر نہیں پڑھݨا، 10 منٹ دی حاضری ہوسے، 10، 12 منٹ۔ توجہ میں نہیں فرمیسو، پڑھے لکھے حضرات، میں اے ݙسݨ چاہنداں، حضور پاک کوں اللہ پاک کیا شان عطا فرمائے۔ جیڑھا حضور پاک نال پیار کریندے، اوہو توجہ فرمیسے۔ میں حدیث سماعت فرمیسو۔ قبلہ ڳالھیں نہ کریسو، مہربانی فرمیسو۔ ہن مدنی کول صحابہ ہن، تھئی شام ہے کم کر دیر ݙتے۔ پڑھے لکھے حضرات کوں دعوت ہے، توجہ میں نہیں فرمیسو۔ ہن مدنی کول صحابہ ہن، تھئی شام ہے کم کر دیر ݙتے۔ ݙو ونڄݨا دور صحابہ ہا، تھئی رات دا خوف اندھیر ݙتے۔ توجہ، سݙ مدنی کول صحابہ کوں، ہک لکڑی کوں ہتھ پھیر ݙتے۔ جیڑھے سݨدے ٻیٹھے اوہے الیسو، میرا ٻنہیں نال ذمہ واری کائنی۔ توجہ میں نہیں فرمیسو۔ سݙ مدنی کول صحابہ کوں، ہک لکڑی کوں ہتھ پھیر ݙتے۔ او لکڑی سالم ٻل پئی اے، کر ݙوہاں کول سویر ݙتے۔ او لکڑی سالم ٻل پئی اے، کر ݙوہاں کول سویر ݙتے۔ ہک جاہ تے انج تھن تروڑین۔ میں تہاݙی توجہ ݙیہدا کھڑاں۔ ہک جاہ تے انج تھن تروڑین، ہن سئیں دا کرم وسیع چئی ڳئے۔ اکرام لکڑ من مسمی نئیں، ہک ایں چئی ڳئے، ٻیا ایں چئی ڳئے۔ قبلہ توجہ ہے، ٻئی حدیث پڑھاں چا۔ جے دل ٹھردا پیا ہوئے تاں ہتھ کھڑا کریسو تاں میں ٻئی حدیث سݨدا۔ میں زیادہ دیر نہیں پڑھاں، توجہ میں نہیں فرمیسو۔ لڄپال نبی سنڈھ ٻکری کوں ہتھ پھیرے کھیر او پا آئی۔ جیکوں سمجھ آوے اوہو الاوے۔ لڄپال نبی سنڈھ ٻکری کوں ہتھ پھیرے کھیر او پا آئی اے۔ پا آئی اے، پا ݙٹھ پا نہ ہا۔ توجہ ہے۔ لڄپال نبی سنڈھ ٻکری کوں ہتھ پھیرے کھیر او پا آئی اے، پا آئی اے، پا ݙٹھ پا نہ ہا۔ خود اتنا کھیر لہا آئی اے، ہل ہل پئی ڈھیر علاقے توں، ٹر کئی مخلوق ولا آئی اے۔ تھاں بھر بھر لوکیں پیتا ہے، مخلوق ولا گھر چا آئی اے۔ توجہ ہے، ہل ہل پئی ڈھیر علاقے توں، ٹر کئی مخلوق ولا آئی اے۔ تھاں بھر بھر لوکیں پیتا ہے، مخلوق ولا گھر چا آئی اے۔ آ توں گھن گھن، توجہ، آ توں گھن گھن، آ توں گھن ونڄ، سݙ سݙ تے سارے ناں مک ڳئے۔ توجہ ہے، آ توں گھن گھن، آ توں گھن ونڄ، سݙ سݙ تے سارے ناں مک ڳن۔ اکرام توں من سنڈھ ٻکری دا، نہیں کھیر مکا پر تھاں مک ڳن۔ پچھلے دا ارادہ کائنی، میرے خیال ہے آہدن نٹ سݙو، انہاں دا روح ایویں ہے میرے خیال ہے۔ جیڑھے حضور پاک جیندی شکلاں جیندی خاطر قائم ونڄن، ہوندے ناں تے میں آہدا ٻیٹھاں، ہتھ کھڑا کرو، سبحان اللہ کہسو۔ توجہ میں دی فرمیسو، ٻئی حدیث۔ ہک کافر مدنی پیارے کوں میں ݙسیندا، حضور پاک دا ساݙے اتے کتنی کرم ہے، حضور پاک تے اللہ پاک دا کتنی کرم ہے۔ توجہ میں دی فرمیسو۔ ہک کافر مدنی پیارے کوں ایہو سوچ تے آن سوال کیتے، وݨ کول سݙاویں من گھنساں، اوں وعدہ سئیں دے نال کیتے۔ ایکوں تھوڑی جی گھٹ کریسو۔ ہک کافر مدنی پیارے کوں ایہو سوچ تے آن سوال کیتے، وݨ کول سݙاویں من گھنساں، اوں وعدہ سئیں دے نال کیتے۔ سئیں آکھیس وݨ کوں سنیہا ݙے، اوں ونڄ تے وݨ کوں حال کیتے۔ وݨ دھرتی چیر تے بھڄدا آئے، محبوب مٹھے لڄپال کیتے۔ توجہ! وݨ اپݨیاں پاڑاں تروڑ سٹن، پر حکم حضور توں جھکیا نہیں۔ وݨ اپݨیاں پاڑاں تروڑ سٹن، پر حکم حضور توں قبریں ترٹ پاڑاں ڳن، وݨ ساوا رہ ڳئے سکیا نئیں۔ توجہ ہے؟ ٻئی حدیث پڑھاں چا۔ ہن پاک حضور امامت وچ، جیڑھے آہدے نا سئیں دے اختیار وچ کجھ کائنی، کوئی ٻیٹھا ہوئے تاں حدیث توجہ فرمیسے میں ݙو۔ ہن پاک حضور امامت وچ، اے سوچ حضور کوں آ ڳئی ہے، خود کعبہ قبلہ ہووے ہا، اے ڳالھ حضور کوں بھا ڳئی ہے۔ رب آکھس ماہی پھیر ݙے منہ۔ میں تہاݙی توجہ ݙیہدا کھڑاں، میں بھلیا کائنی کھڑا۔ ہن پاک حضور امامت وچ، اے سوچ حضور کوں آ ڳئی ہے، خود کعبہ قبلہ ہووے ہا، اے ڳالھ حضور کوں بھا ڳئی ہے۔ رب آکھس ماہی پھیر ݙے منہ، جو دل الفاظ الا ڳئی ہے۔ محبوب آکھس مک فرض ونڄن، سݨ ڳالھ جو عرش ہلا ڳئی ہے۔ اکرام ہے آکھیا رب تعالیٰ، محبوب نماز ادھوری کر، توں پوری بعد نماز کریں، پہلے اپݨی مرضی پوری کر۔ ٹھردے ٻیٹھے وے؟ ٻئی حدیث پڑھ چھوڑاں۔ توجہ ہے؟ ہک نیت نماز صحابی وی کھڑے رب دے ذکر اذکار دے وچ، ناں گھن تے اوندا مدنی سئیں ہے کول سݙیا دربار دے وچ۔ او چھوڑ نماز حضور ݙو آئے، سئیں آکھس ونڄ بازار دے وچ۔ او گھن آئے جو شئے گھنݨی ہئی، ول کیتس حال اظہار دے وچ۔ سݙ سئیں دے چھوڑ نماز ݙتم، سئیں سوہݨا مسئلہ حل کر ݙے۔ اکرام آکھے غمخوار نبی جتھ چھوڑی شروع ول کر ݙے۔ توجہ ہے؟ او قرآن پاک دی آیات، قرآن پاک دی آیات سݨسو، توجہ میں ݙو فرمیسو۔ مٹھے نبی دی مٹھی محبت ہے پیاری پہلے جہان بعد اچ۔ جیندا ایہو عقیدہ ہے، اوہو ہتھ کھڑا کریسے۔ توجہ میں ݙو فرمیسو۔ جیڑھے حضور پاک دے ناں تے ٹھردن، اوہو ہتھ کھڑا کریسن۔ توجہ ہے؟ مٹھے نبی دی مٹھی محبت ہے پیاری پہلے جہان بعد اچ، عمل وی بعد اچ تے علم بعد اچ، ہے پیو تے ماں دا وی شان بعد اچ، بھئی عشر وی بعد اچ، زکوٰۃ بعد اچ، نماز بعد اچ، اذان بعد اچ۔ جݙاں نبی سئیں دے ناں توں ٹھرسیں، تھیسی مکمل ایمان بعد اچ۔ کیوں؟ ہئی ݙاڑھی پوری، نمازاں ہن پیاں۔ جیڑھے پڑھے لکھے ٻیٹھے ہنیں کوں دعوت ہے میݙی، ڄٹ نال میں ڳالھ کائنی کریندا، توجہ، قرآن پاک دی آیات ہے۔ ہئی ݙاڑھی پوری، نمازاں ہن پیاں، اکرام نہ ہن جو ٹھیک نیتاں، سݨی ٻیٹھا ہئیں منافقیں دیاں، بھنا ݙتیاں ہن خدا مسیتاں۔ ٻئی آیات سݨسو، پنجویں سپارے دی آیات دا ترجمہ، توجہ میں ݙو فرمیسو۔ جیڑھے صحابہ صحابہ لائی ودن، حضور دا ناں نہیں گھندے، توجہ، میں آکھݨ کیا چاہندا۔ ہک فیصلہ کافر مسلم دا، اے مدنی سئیں سرکار کیتے، تھیا فیصلہ حق ہے کافر دے، اوں خوش تھی منہ مسکار کیتے۔ بے ایمان اوں کافر منیا نہیں، بے ایمان اوں مسلم منیا نہیں، اوں فیصلہ نا اعتبار کیتے، ول گھن ڳئے پاک عمر سئیں ݙو۔ توجہ ہے؟ ونڄ آکھے سئیں میں تاں مسلمان ہاں، اے کافر ہے، حضور پاک ہنیں دے حق اچ فیصلہ ݙے ݙتے نے۔ توجہ ہے؟ اوں آکھے بھائی میں تیرا فیصلہ کریندا، او گھر ڳن، آکھے چاہ چاوݨ ڳن۔ توجہ کائنی میݙے خیال۔ ہک فیصلہ کافر مسلم دا، اے مدنی سئیں سرکار کیتے، تھیا فیصلہ حق ہے کافر دے، اوں خوش تھی منہ مسکار کیتے۔ بے ایمان اوں مسلم منیا نہیں، اوں فیصلہ نا اعتبار کیتے، ول گھن ڳئے پاک عمر سئیں ݙو، ونڄ سارا حال اظہار کیتے۔ اکرام عمر سر کٹ اوندا، آکھے دوزخ وچ اے تنگ رہسی، جو منکر پاک نبی دا ہے، اوندے نال عمر دی جنگ رہسی۔ ٹھردے ٻیٹھے وے؟ ٻئی حدیث پڑھ چھوڑاں۔ پا مٹھ وچ پتھر مدنی کوں، ابو جہل آکھیس، پچھ ہݨ گھندوں، پچھ ڳیوں کلمہ پڑھ گھنساں۔ ہی ڳالھ اتے دل چھݨ گھن توں، میں ٻولاں مٹھ دی چیز ݙسے، سئیں آکھیس چوݨ ہئی چݨ گھن توں۔ توجہ ہے، پا مٹھ وچ پتھر مدنی کوں، ابو جہل آکھیس ٻجھ ہݨ گھن توں، ٻجھ ڳیوں کلمہ پڑھ گھنساں، ہیں ڳالھ اتے دل چھݨ گھن توں۔ میں ٻولاں مٹھ دی چیز ݙسے، سئیں آکھیس چوݨ ہئی چݨ گھن توں۔ اکرام جے تئیں پئے ٻول پتھر، سئیں آکھیس منکر سݨ گھن توں۔ ٹھردے ویٹھے وے، ٻئی حدیث، توجہ۔ کوئی روزہ تروڑ تے سئیں ݙو آئے، سئیں آکھیس ٹھیک ہے، او ڄاݨے۔ جیڑھے ٹھردے ویٹھے وے، میں اے ݙساں جنہاں حضور پاک دا اپݨے اتے کرم، توجہ۔ کوئی روزہ تروڑ تے سئیں ݙو آئے، سئیں آکھیس ٹھیک ہے، او ڄاݨے۔ نمہی آکھیس روزے رکھ سڳدا، سئیں آکھیس ٹھیک ہے، او ڄاݨے۔ اوں آکھے محض غریب ہمیں، سئیں آکھیس ٹھیک ہے، او ڄاݨے۔ اوں آکھے سب کجھ آپ کرو، سئیں آکھیس ٹھیک ہے، او ڄاݨے۔ توجہ، ٻہہ بکھے ٻال اکرام ݙسیس، نہیں آکھیس گھر وچ کوئی کھاݨا، ہتھوں آکھے سئیں پنڈ گھر چا ونڄ، ہݨ رب ڄاݨے تے میں ڄاݨاں۔ توجہ ہے۔ خدا پاک سئیں کوں آکھیا، باب آدم سبھے نیک میݙے، گناہگار تیݙے۔ آخری ݙو شعر پڑھدا پیاں، توجہ نال سماعت فرمیسو۔ خدا پاک سئیں کوں آکھیا، باب آدم سبھے نیک میݙے، گناہگار تیݙے۔ آکھیا نوح نبی تے نبی ابراہیم سبھے نیک میݙے، گناہگار تیݙے۔ آکھیا پاک موسیٰ تے عیسیٰ نبی سئیں سبھے نیک میݙے، گناہگار تیݙے۔ آکھیا ہر نبی خدا پاک سئیں کوں سبھے نیک میݙے، گناہگار تیݙے۔ توجہ، مٹھا پاک مدنی تھئی اکرام جائنی، کیا رب نال ونڈ تھئی، کرو غور ایݙے۔ آکھیا پاک مدنی خدا پاک سئیں کوں سبھے نیک تیݙے، گناہگار میݙے۔ ٹھردے ویٹھے وے، پر کیوں نہ آکھاں، بیمار ہوویں دوا نہ پیویں۔ آخری شعر، بیمار ہوویں، کل علم کتاباں پڑھ چھوڑیس، ابلیس کہیں جا رکیا نئیں۔ ابلیس جو رولا پاتا ہئی، ہے رولا جاری مکیا نئیں۔ اوں کہیں دے ٻنے بھنیا نئیں، اوں کہیں دا پاݨی ٹکیا نئیں۔ توجہ کائنی میرے خیال اچ۔ کتاباں ساریاں پڑھیندے ول ماریا ڳئے۔ نمازاں یکیاں پڑھیندے ول ماریا ڳئے، نہ سود کھادس۔ توجہ ہے، ماریا کیوں ہے؟ توجہ مالی فرمیسو۔ کل علم کتاباں پڑھ چھوڑیس، ابلیس کہیں جا رکیا نئیں۔ ابلیس جو رولا پاتا ہئی، ہے رولا جاری مکیا نئیں۔ اوں کہیں دے ٻنے بھنیا نئیں، اوں کہیں دا پاݨی ٹکیا نئیں۔ اکرام، او رب کوں جھکدا ہا، پر پاک نبی کوں جھکیا نئیں۔ بیمار ہوویں، دوا نہ پیویں، اے تیکوں گھاٹا اے، دوا کوں کائنی۔ یا ٻلدی بھا وچ چا مارے ٹپا، اے تیکوں گھاٹا ہے، بھا کوں کائنی۔ جے ہووے گرمی ہوا توں لکیں، اے تیکوں گھاٹا ہے، ہوا کوں کائنی۔ یا موئے دے پچھوں وے دعا نہ منگیں، میت کوں گھاٹا ہے، دعا کوں۔ ناراض تھی ڳئے وے دلادی، رشتے دار ترٹ ڳئے۔ توجہ ہے، وݙا رشتہ حضور پاک نال ہے۔ توجہ مالی فرمیسو۔ اللہ پاک دا فرمان ہے، حضور پاک دا فرمان ہے، پیو کنوں، اولاد کنوں، رشتے داریں کنوں جے تئیں زیادہ پیار حضور پاک نال کائنی تاں مسلمان کائنی۔ توجہ ہے، جیڑھے ٹھردے ٻیٹھے اوہے ہتھ کھڑا کرو، جیڑھے مونجھے وے تلے سر سٹ، میں کہیں کنوں داݨے کائنی گھندا۔ توجہ مالی فرمیسو، بیمار ہوویں دوا نہ پیویں، اے تیکوں گھاٹا ہے، دوا کوں کائنی۔ یا ٻلدی بھا وچ مارے ٹپا، اے تیکوں گھاٹا ہے، بھا کوں کائنی۔ جے ہووے گرمی ہوا توں لکیں، اے تیکوں گھاٹا ہے، ہوا کوں کائنی۔ یا موئے دے پچھوں دعا نہ منگیں، میت کوں گھاٹا ہے، دعا کوں کائنی۔ توں دھیریں ویچیں، توں سود کھاویں، اے تیکوں گھاٹا ہے، خدا کوں کائنی۔ رات تھی ڳئے وے۔ ولا پڑھساں، یکے ہتھ کھڑا کریسو ول پڑھساں۔ توجہ ہے، بیمار ہوویں، دوا نہ پیویں۔ 10,000 لا تے دوا سفیل تے چا رکھیں، کیکوں گھاٹا ہے؟ بیمار ہوویں دوا نہ پیویں، اے تیکوں گھاٹا ہے، دوا کوں کائنی۔ یا ٻلدی بھا وچ ماریں ٹپا، اے تیکوں گھاٹا ہے، بھا کوں کائنی۔ جے ہووے گرمی ہوا توں لکیں، اے تیکوں گھاٹا ہے، ہوا کوں کائنی۔ یا موئے دے پچھوں دعا نہ منگیں، میت کوں گھاٹا ای، دعا کوں کائنی۔ توں دھیریں ویچیں، توں سود کھاویں، اے تیکوں گھاٹا ہے، خدا کوں کائنی۔ نہ آویں مسجد، نہ رکھیں روزے، اے تیکوں گھاٹا ہے، مصطفیٰ کوں کائنی۔ میں وعدہ کیتا ہم، وعدہ اپݨا میں پڑھ گھدے، محسوس نہ فرمیسو، سئیں کنوں میں اجازت منگساں۔ تہاݙا دل کیویں آہدے؟ پڑھ چھوڑاں؟ چلو توجہ، آخری شعر۔ مسلمان ہوویں نہ کلمہ پکاویں، ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ، توں عاشق رسول ہے تے مسجد نہ آویں۔ ہݨ چپ کرا ہے، آپ آہدے ڳالھیں کریسو، میکوں پتہ ہے۔ جیڑھے ٹھردے ٻیٹھے اوہے ہلیسو۔ توجہ میں نہیں فرمیسو۔ آکھݨا حق ہے، جیڑھا حق سݨدے اوہو ہتھ کھڑا کرے۔ مسلمان ہوویں نہ کلمہ پکاویں، ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ، توں عاشق رسول ہے تے مسجد نہ آویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ، ہوویں پکا مومن ودا سود کھاویں۔ ناراض تھی ڳئے وے ݙاڈھے۔ پہلے پاݨی کوں لا تے آخری پاݨی تے سود، کلہوٹیاں بھر تے ٻالیں کوں کھویندوں، ولا اولاد بے فرمان تھی ڳئی ہے۔ بے فرمان نہ تھیوے تے پیپسی پلاوے، توجہ کائنی میݙے خیال ہے۔ ہوویں پکا مومن، ودا سود کھاویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ، یا قرآن پڑھ تے ولا چا بھلاویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ، ہوویں مفتی عالم تے فیساں مکاویں۔ ناراض تھی ڳئے وے۔ اسیں 5000 ݙے تے وݙا عالم سݙا تے، وݙا عالم ہوں کوں سݙدے جے خدا تے یقین کائنی۔ توجہ کائنی میݙے خیال۔ ہوویں مفتی عالم تے فیساں مکاویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ، وے مصلے دی موسم کوں رخ چا ٹھپاویں۔ مصلے دی موسم کوں رخ چا ٹھپاویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ، توں سیزن کما تے ولا چا مناویں۔ ناراض تھی ڳئے وے ݙاڈھے۔ مصلے دی موسم کوں رخ چا ٹھپاویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ، توں سیزن کما تے ولا چا مناویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ، یا چوری دے گھا کپ تے ڈھانڈے رڄاویں۔ سویرے جماعت نال نماز پڑھی آیا، مکئی کپی آیا۔ توجہ کائنی، واہ واہ عاشق رسول آ۔ توجہ ہے۔ یا چوری دے گھا کپ تے ڈھانڈے رڄاویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ، وے ملا پاݨی کھیر اچ توں پیسے کماویں۔ چھڑا اصل کھیر پھل پیندا کھڑے، توجہ کائنی میݙے خیال۔ ٻیا کہیں کوں نصیب کائنی، توجہ ہے۔ سارے پاسے کھیر لڳے، کھیر چاوݨ، توجہ فرمیسو۔ اوندے ڈرم بھری ڳئے، جیڑھے ویلے اڳوں کھیر چا تے جٹ پڄ ڳئے۔ اوں آکھے کھیر گھن، اوں آکھے میݙے ڈرم بھری ڳئے۔ ہݨ توجہ، اوں آکھے تیݙے ڈرم بھری ڳئے، میں کھیر بݨائی کھڑاں، نہ پیوݨ دا ہے نہ ڄماوݨ دا ہے۔ توجہ کائنی میݙے خیال اچ۔ ملا پاݨی کھیر اچ توں پیسے کماویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ، یا ہر جھلی پچھوں کلو پھٹیاں چاویں۔ ہݨ توجہ فرمیسو، وپاری ویندے لوہار کنے، 5000 دا ملدے کنڈا۔ او کہندے تیکوں 5000 ݙیساں، ہک پاسوں 2 کلو چاوے، ٻئے پاسوں کلو چاوے، بھاویں جٹ آپ تولے۔ توجہ کائنی میݙے خیال اچ۔ ہݨ اڳی تے او کیا آہدے؟ او آہدے 5000 گھنساں، ہک پاسوں کلو چیسی، ٻئے پاسوں 2 کلو چیسی، بھاویں آپ تولے۔ توجہ، جے نہ چاوے تاں میݙی قبر تے کھلے ماری۔ توجہ ہے؟ یا ہر جھلی پچھوں کلو پھٹیاں چاویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ، چا لوکیں دے ڳنڈھے توں ٻاری ودھاویں۔ اے میݙے پاسے دی ڳالھ ہے، ہک بندہ کنار رہیندے، 45 مݨ تھیندی اوندی کنار۔ توجہ ہے؟ رہیندا ہی ساڳوݨے، واہ واہ عاشق رسول آ۔ توجہ میں نہیں فرمیسو۔ یا ہر جھلی پچھوں کلو پھٹیاں چاویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ، چا لوکیں دے ڳنڈھے توں ٻاری ودھاویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ، یا پٹ پٹ تے ٻنے زمیناں ودھاویں۔ ٹریکٹر والے کن اچ اکھیندے، اوڑ ٻنے اچ ݙیویں۔ توجہ ہے؟ رات دا اوڑ ٻنے ݙتے، سویرے ونڄ تے ٹہلیا ٻنے تے ٻنا ویچ۔ اوہا کݨے کاتے والا میلاد منیندے عاشق رسول۔ توجہ کائنی میرے خیال۔ یا پٹ پٹ تے ٻنے زمیناں ودھاویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ؟ وے پچھوں ہک نکاح ہس ٻیا توں پواویں۔ ناراض تھی ڳئے، نمھی پڑھدا سہی اڳی تے بس ہے میری۔ ارمان دیاں ڳالھیں ہن، کھلݨ دیاں نہیں، خدا دی قسم۔ اے صحیح تقریر کریساں، تہاکوں ݙسیساں جو میں سچ آکھے یا غلط آکھے، توجہ میں نہیں فرمیسو۔ شرعی نکاح پا تے ݙتی ٻیٹھے، جیڑھے چھوٹی ہے، جیڑھے وݙی تھئی ٻی جا تے او با نکاح ݙے ݙتے۔ عدالت وچ چھڑوئی آئے۔ ادھ کنوں زیادہ بغیر نکاح دے ودے سے، ولا آہدن پاکستان سدھردا نہیں پیا۔ توجہ کائنی میرے خیال ہے۔ پچھوں ہک نکاح ہس، ٻیا توں پواویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ؟ وے ننگے ویس دھیری کوں فیشن پواویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ؟ جیڑھی شریف دھی ہے، میلے کپڑے پا تے پیو دی، ماء دی، بھراویں دی عزت رکھوائی ٻیٹھی ہے، سارا ݙینہہ گھر دا کم کریندی ہے، اونکوں آہدن چٻل ہے، کوئی نہ کھنڈے ایکوں۔ جیڑھی بھونڈے نالوں نہوں رکھوائی ودی ہے، کٹ کٹوائی ودی ہے، موبائل ہتھ اچ ہس، بوچھݨ ڳچی اچ ہس، چیل کنوں چولا اتے ہے، بھاویں مولوی ہے، بھاویں کوئی ہے، ڳیا ٻیٹھے جو ایہا دھی میکوں ݙے، میݙا پتر پتھر پیندی۔ توجہ کائنی میرے خیال اچ۔ اچھا، حق کیندا؟ ایمان نال آکھائے، حق کیندا بݨدے عزت ݙیوݨ؟ جیڑھے میݙے واروں تھیوو ہتھ کھڑا کرو، باقی تلے سر سٹ پو۔ توجہ ہے؟ ننگے ویس دھیری کوں فیشن پواویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ؟ یا خود ٻہہ تے رلے دھیاں در نچاویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ؟ یا دھیری کوں ویچیں تے پیسے کماویں۔ ننگے ویس دھیری کوں فیشن پواویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ؟ یا دھیری کوں ویچیں تے پیسے کماویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ؟ یا 10 سال دھیری کوں در تے ٻلہاویں۔ ݙسا میکوں لکھیا پئے کیڑھی حدیث اچ؟ یا ابے دی پڳ چا تے رن کوں ٻدھاویں۔ میرے خیال ناراض تھی ڳئے، میری بس ہے۔ ہی تو ناراض کوئی نہ تھی۔ ہک بندہ عمل کریسے، اللہ پاک اونکوں رنگ لیسے، میری آخرت بݨ ویسے۔